السلام عليكم، كنتمنى تكونوا لاباس ان شاء الله. لا فيديو ديال اليوم تلقاكم بخير وعلى خير. اليوم ان شاء الله غادي نحضروا واحد لا بريوش اللي كتجي زوينه، غنديروها على شكل ورده. نبداو بسم الله. عندنا هنا نص كاس ديال السكر سنيده، 125 مليلتر ديال الحليب اللي تكون دافيه، معلقه صغيره ديال الملحه، معلقه كبيره ديال الخميره ديال العجينه، بيضه، و75 غرام ديال الزبده اللي تكون بحراره المطبخ، 300 غرام ديال الفرينه اللي مغربله بطبيعه الحال. بالنسبه للحشوه عندنا 200 غرام ديال المشماش اللي تيكون جاف، وجوج معالق كبار ديال لا كونفيتور ديال المشماش اللي يمكن لكم تعوضوا باي حاجه بغيتو. Donc aujourd'hui les filles, on va faire une brioche en forme de fleur. Donc on aura besoin de 125 ml de lait, 55 g de sucre semoule, une grande cuillère de levure sèche, un œuf, 75 g de beurre mou, une petite cuillère de sel, 300 g de farine tamisée et 200 g, ça c'est pour la farce, 200 g d'abricots, des abricots secs, et 2 grandes cuillères de confiture d'abricots. نبداو بسم الله. هنا في إناء غادا ندير الحليب، الخميرة، السكر والملحة، وغنضيف تقريبا 3 المعالق ديال الفورص. Donc là on a mis le lait, la levure, le sel, le sucre et à peu près 3 cuillères de farine. On va mélanger. غنغطي عليها وغنخليها تخمر. مهم جدا اننا نديروا لها هذه الطريقه. دونك اون فا كوفرير، اون فا ليسي غونفلي افان دو راجوتي لو ريست. صافي ملي غتخمر لنا نعاودو نرجعوا باش نزيدوا داكشي كامل. صافي البنات، هنا بعد ما خمر غندوز نزيد البيض. سا غونفلي دوكو نراجوت لوف، وغنزيد فرينه. غنزيد غير بشويه بشويه، نراجوت بوتيت ا بوتي ميلونج. كونتينيو على مين نعملو بيدينا احسن باش نتحكموا فيها. Ça y est, là je rajoute le beurre. وغادي معها غير بشويه حتى كتدخل لينا الزبده. صافي هنايا العجينه كما كتشوفوا تجمعات، كتجي على هذه الطريقه. فوالا. دونك اون فوا كنا تيرميني لا بات كما كتشوفوا كتجي نغطيو عليها ونخلوها تخمر. فوالا بنات، دابا غندوزو نصايبو الحشوه. غناخذ المشماش يعني كما قلت لكم غسلته، غنطحنو. دونك اون فا ميكسي لي زابريكو.
صافي بعد ما تطحنوا لينا بحال هكا كيولي، غنزيد عليهم 2 معالق ديال لا كونفيتور ونعاود نردهم غير يتخلطوا. Voilà, là on a mixé les abricots, j'ai rajouté les 2 cuillères de confiture d'abricots. Je vais juste les remettre juste pour les mélanger. صافي ها ما طحنوا كيف ما كتشوفوا. غندوزو نصاوبوا العجينه. صافي هنايا بعد ما خمرت ليا العجينه كيف ما كتشوفوا خمرت مزيان، غندوزو نسرحوها. Donc une fois qu'elle a gonflé, donc on va l'étaler. نسرحوها شويه رقيقه، ما نخلوهاش غليظه. faut bien l'étaler. Voilà, faut pas que ça soit trop gros, faut pas que ça soit trop fin non. Voilà, on l'étale bien. Voilà, donc à peu près comme ça. صافي بعد ما سرحناها كيف ما كتشوفوا مزيان، غنجيب الخليط اللي عندي وغندهنها كامله. On étale la préparation dessus. Vous pouvez utiliser ce que vous voulez, que de la confiture ou du chocolat, ce que vous voulez. كيفكم ديروا غير confiture بوحدو او لا الشوكولا، وانما صراحه هذا المشماش اليابس كيعطيها مذاق رائع، كتجي صراحه زوينه بزاف، كتجي لذيذه. فوالا صافي بعد ما ايطاليناها مزيان غندوزو للويو العجينه. on va faire un boudin. On va tourner la pâte. غندوز نحطها هنا في الصينيه. هنا درت الصينيه رشيتها غير بشويه الماء باش يلصق ليا البابيي. Là j'ai mis juste un peu d'eau dans le plat et j'ai posé le papier sulfurisé dessus pour que ça colle. صافي غندوزو نقطعوها. Voilà, on va d'abord couper en 4 sans arriver là au bout. Donc غنقطعوها على 4 بلا ما نوصلوا للحافه اللي الفوق. وهنا كل وحده غنقسمها على 3. Du coup là on va couper 3 morceaux. On va essayer de le faire égal.
صافي بعد ما قطعناهم غندوز ناخذ كل جوج ونقلبهم على هاد الطريقه. دونك اون فالي تورني. صافي البنات كيف ما كتشوفوا هنايا قلبناهم. غنخليها تخمر ندهنها بصفرة البيض وندخلها للفران. فوالا une fois qu'on les a tournés on va laisser gonfler. Après on la badigeonne d'œuf, donc de jaune d'œuf, et on la met au four. فوالا البنات هنا بعد ما خمرات غنجيب هنايا صفرة البيض دونك تاع لا لوفي. دونك on prend un jaune d'œuf et on va badigeonner juste le contour. Faut pas toucher là où il y a la confiture. دونك ندهنو غير الجنيبات بحال هكا ما نقيسوش فين كاين الكونفيتور هذاك الخليط اللي صايبنا. شعلت الفران على 180 نخلوه حتى يسخن عاد باش نديروها. دونك là j'ai préchauffé le four à 180. On va laisser chauffer avant de la mettre. On allume juste le bas, donc on la fait cuire que par en bas d'abord et après on allume le haut. كنشعلو عليها غير من التحت حتى تطيب من التحت عاد باش كندير عاد باش كنشعل عليها من الفوق باش تحمر. هنا غندير لها شويه ديال الحبه السوداء ولا واحد شنو كيقول ليه ça c'est facultatif, c'est du sésame noir. Vous pouvez mettre des sésames, vous pouvez mettre des amandes effilées. كلكم ديروا جنجلان كلكم ديروا اللوز effilé. فوالا البنات لا بريوش ديالي خرجتها من الفران دهنتها شويه الكونفيتور من الفوق باش كتعطي ديك لا بريونس. كنتمنى الوصفه ديال اليوم تكون نالت الاعجاب ديالكم. بسلامه.